Aujourd'hui, on a un cours de 9e classe. C'est un cours de grammaire, c'est la négation. Ça veut dire NF. Aujourd'hui, on a un cours de 9e classe. Cours de grammaire, c'est la négation. Dans le dossier 4. C'est quoi la négation? Comment je peux savoir si c'est une phrase négative? Comment je peux savoir si c'est une phrase négative? De quoi sert la négation? Regardons cette phrase. Salem n'est pas actif, il ne travaille pas. Salem malonoshit huwa la ya'mal. Est-ce que Salem est actif? Non, il n'est pas actif. Est-ce qu'il travaille? Non, il ne travaille pas. Alors, n'est pas, ne travaille pas, cela indique que c'est une phrase négative. Bonjour de ne ou pas, qui encadre le verbe, l'ambihaou de le verbe, et l'ouli nous hajimle estifhamir. J'utilise la négation pour nier une action pour dire non, ou la. Non, la ma bichtodel sale. Comment je peux fermer une phrase négative au temps simple? Je t'en ai trekab jumla nafi mkhilal zaman simple. Simple, ça veut dire il n'y a pas d'auxiliaire. Ma bikoun andi mini fa'l musa'id dans la phrase. D'accord? Yani bikoun el fa'l musarraf min kelwa wahda. Il n'y a pas besoin d'auxiliaire. Ma fi bikoun mawjoud fa'l musa'id lel fa'l. Remarquons cette phrase. Ahmad travaille. Où est le verbe? C'est travail. Est-ce que Ahmad travaille? La phrase négative devient il ne travaille pas. Remarquons, ici, on a le verbe. Avant le verbe, on a ajouté ne. Et après le verbe, on a ajouté pas. Le premier cas, on ajoute ne avant le verbe et pas après le verbe. Remarquons le deuxième pas. Il a des amis. C'est Ahmad, il a des amis. Comment je peux nier cette phrase? Qui vous dit une fille? Est-ce que Ahmad a-t-il des amis? Non, il n'y a pas d'amis. Remarquons toujours les particules de négative, de négation, à la tour encadre le verbe. On a ajouté avant le verbe ne apostrophe, puisque le verbe commence par une voyelle, le fa'l, هو بيبلش بحرف صوتي, حطينا ان apostrophe avant le verbe et pas après le verbe. Mais remarquons ici, il a des amis. On a des. C'est l'un des l'article indéfini, هي من احدى ادوات النكرة. Dans la phrase négative, est-ce qu'il reste des? هل هي بقيت des? Non. On a supprimé des et on a écrit des apostrophes parce que le nom ami commence par une voyelle. Alors, daima nihna qabl el fa'l menhat lana fi jumla no ou pas. Fi hal andi mini ism fi ihda adawat el nakira hna on et une des, hat qabl el fa'l no, ba'd el fa'l pas ou badal el adat el nakira hat de. D'accord? Il mange de la salade. Est-ce que Ahmad mange-t-il de la salade? Non, il ne mange pas de la salade. Daïman, après le fa'al, on met ne. Après le fa'al, on dit hit pas. Est-ce que cet article participatif de la reste dans la phrase négative? Hal hi baqiyat nafsa bil phrase négative? Non. On a supprimé de la et on a écrit quoi? De. Alors, لما بيكون عندي مني قبل الاسم في إحدى أدوات النكرة أو الأداة البارتيتيف أدوات الجزئية أنا شو بعمل شو بتقلي القاعدة بحذفهم وبحط بعد البا دو أو دي أبوستروف لما بتكون عندي مني بجملة بعيد بجملة تعبيرية يعني ما فيها نفي ولا ما بيكون فيها معنى من فيها بدي روح أنا أنفي هي الجملة وبكون عندي مني إحدى أدوات النفي إحدى أدوات النكرة عفواً الآن والإين والدي أو إحدى أدوات الأختيكل بارتيتيف اللي هنا ندو دو لا دي دو إل أبوستروف لما بدي إنفيا للجملة فيهم أحد هالأدوات بعد البا
بمحيهم بحيت بدالهم دو اذا الاسم ببلش بحرف ساكن دو سي لو نون كومونس باغ اون فويل او اش مويه اذا بيكون الاسم ببلش باحد الاحرف الصوتيه او الاش اي في كونيس اي فو سافي لي فويل بتعرفوا شو هن الفويل او ا اي او يو نيسبا ماتنون اون فا كونتينيي اون ا ديز ديز ادفير احيانا بنحط نو حسب حالة الجملة وأحيانا منحط با سي إليا ديز أدفيرب إذا عندي مني أنا أدفيرب مثل أنكور كومو جو بو نيي سيت فراز إل في أنكور دو سبور لساتو ما زال عم بيمارس الرياضة نون إل ني في بلو دو سبور نون إل ني في بلو دو سبور دائما عندي مني الأداة الأساسية قبل الفعل ثابتة بحط نو نفيت هذا الادفيرب انكور ما زال عوضته بكوا ببلو alors نو بلو عوض انكور حط دائما ثابت قبل الفعل نو وبدل الادفيرب انكور حطيت بلو il est toujours seul هو دائما وحيد Comment je peux nier cet adverbe toujours? كيف بقدر أنا أنفي له هذا الادverbe toujours? Il n'est jamais seul. ضليت حطيت هون بعد الفعل با؟ لا. حطيت toujours؟ لا. قبل الفعل j'ai ajouté non et. Au lieu d'écrire ici قبل بدل ما حط بعد الفعل toujours شو حطيت؟ Qu'est-ce que j'ai mis? Jamais. Alors Pour nier l'adverbe toujours, مشان انفي انا الادverbe toujours, بعد الفعل شو بحط jamais. هو دائما وحيد, يعني هو طول حياته وحيد. هلا هو ابدا ما له وحيد. La différence de sens, الفرق بالمعنى بين encore و toujours. Encore, انه هو بيكون عم بيساوي هي الشغل. Il fait cette action. Il a déjà fait cette action. كان عم يعمل هذا الحدث. يعني هو كان عم بيساوي سبور بس بعدين ما عاد بطل. كان عم بيدخن بعدين اقلع عن التدخين. بينما toujours, انه حدث ne pratique plus. ابدا ما له هو مساوي. Ne pratique jamais. ابدا ما له مساوي طول حياته. Il aime tout le monde. Il aime quelqu'un. Si on a tout le monde ou quelqu'un, et ça, هو يحب الجميع, هو يحب أحد ما. Comment je peux nier cette phrase? كيف بقدر أنفي هي الجملة? Il n'aime personne. Qu'est-ce que j'ai ajouté devant le verbe? حطيت ne قبل الفعل et personne بعد الفعل au lieu de quoi? عوض mis tout le monde, الجميع et quelqu'un. Alors lorsque j'ai vu لما بشوف الادفيرب تو الموند الجميع او كلكان احد ما بمحيهم بحط بعد الفعل بيرسون لا احد النيم بيرسون ودائما ثابت بدي حط نو او ان ابوستروف هون حطينا ان ابوستروف باسكو لو فيرب كومونس باغ لو فاي لا فويل ا انه الفعل ببلش بحرف الصوتي ا il va quelque part رايح على بعض الاماكن Il ne va nulle part. Qu'est-ce que j'ai ajouté avant le verbe? Abdel Fall hattet ne. Awad, au lieu de crier, awad ma ektob. Quelque part, hattet nulle part. Ou elle a mis hab, il a aïe makam. Par exemple, il voyage à Paris. Ou est safar à Paris. Il ne voyage nulle part. Ou est ma safar ou la à aïe makam. Maintenant, je cherche partout. Ana abhas bikul makam. Je ne cherche nulle part. لما بشوف أنا quelque part أو بشوف partout أو بلاقي اسم مكان بحذفهم بحط بدالهم nulle part ولا أي مكان. Nulle part هي عبارة عن نفي lieu مكان. Il a plusieurs problèmes. عنده منه عدة مشاكل. Pour nier l'adverbe plusieurs, on met aucun. Il n'a aucun problème. On a ajouté avant le verbe un et après aucun au lieu de quoi makan min plusieurs. Lorsque on a quelques ou plusieurs, et ça quand on dit mini bad, l'adit plusieurs ou quelques al bad,
عوض عنا بالادفيرب aucun. Faites bien attention, aucun s'accorde avec le nom qui vient après. كمان هي aucun هي تتوافق مع الاسم اللي بيجي بعد منها. بقدر اقول إنا aucun problème هو ما عندنا ولا اي مشكله. Problème en français masculin singulier. إذا هون كان عندي مني مثلا في ما بدي اقول ما عندي منه ولا اي بنت ما عندي منه بنات مثلا نفرض انه احمد متزوج اني اوكين في دائما aucun s'accorde avec le nom qui vient après دائما هي تتطابق مع الاسم اللي بيجي بعدها aucun للاسم masculin singulier مثل كلمه بروبليم او ممكن يجي اسم فيمينا سنجولير فبحط اوكين Il fait tout pour réussir. La phrase devient, pour nier l'adverbe tout, il ne fait rien pour réussir. طبعاً حطيت ne قبل الفعل ou rien بعد الفعل عوض من au lieu de quoi tout ou quelque chose. Par exemple, il fait quelque chose pour réussir. وعمل شيئاً ما لينجح. نفس الشيء بحط. Ne قبل الفعل avant le verbe et rien après le verbe. لأن في tout ou quelque chose, كل شيء أو بعض الشيء أو شيئا ما حط rien. Maintenant, on a un nouveau cas. هلا عندي مني حالة جديدة. خلصنا الأدفيرب. هلا عندي مني حالة la négation coordonnée par et ou non. عندي مني هون بدي اعمل نفي لشغل العطف اما بيكون عندي مني اي هي و او او اللي هي او او remarquons comment je peux nier cette phrase tu veux du café ou du thé انت بدك شاي او قهوه هون عندي مني عطف tu veux du café ou du thé non je ne veux ni café ni thé شو عملت انا هون جاي سبريمي دو اكيد انا حذفت للدو اللي هنا موجوده قدام الاسمين اي جاي سبريمي انكور او مسحتهم وشو حطيت قبل الفعل نو وبعد الفعل بعد الفعل حطيت قبل الاسم الثاني ني وقبل الاسم الثاني ني دوزيام فراز هون شو عملنا ايسي اون افاسي لو مو او مسحناها للمو او اي الارتيكل بارتيتيف ومسحنا الارتيكل بارتيتيف ما بعوض شيء عنا عوضه لا بمحيها للارتيكل بارتيتيف وبمحي الاو بحط نو افون لو فيرب قبل الفعل وقبل الاسم الاول بحطني وقبل الاسم الثاني بحطني دوزيام فراز جاي اين ميزون اي ان تاكسي عندي ميني بيت وتاكسي Comment je peux nier cette phrase? C'est comme où je tombe à bader non une fille a juste même a une jumelle, mais la jumelle est abla. Ana ma andi la bait ou la taxi. J'ai mis un apostrophe avant le verbe et je supprime une ma hait al une hatet badala ni. J'ai supprimé un et l'article. indéfini ou حيت للان للوا والان اللي هي اداه نكره حطيت بدالها ني صارت الجمله la phrase devient je n'ai ni maison ni taxi في حاله عندي مني نيجاسيون كوردوني مسبوق ب اي او او بمحيهم بمحي اداه الجزئيه الارتيكل بارتيتيف وادوات النكره بحط قبل الاسم ن قبل الفعل ديزولي ن قبل الاسم الاول ني قبل الاسم الثاني ني نو ني ني alors مثل ما قلت هون انا محيت انا الاي محيت الادوات النكره حطيت ان ابوستروف قبل الفعل وني ني قبل الاسم maintenant On a terminé la négation au temps simple. On a dit qu'on a un chien, on a kiff, on a une fille jumelée, on a besoin de basit. Yani, on a besoin de zaman il fa'il, on n'a pas besoin d'auxiliaire. Ou ma l'a bhaje le fa'il moussa'id. Je n'ai pas besoin d'auxiliaire. Je n'ai pas besoin de fa'il moussa'id. Ou la forme de verbe est composée. Ou bien, je n'ai pas besoin de fa'il moussa'id.
ومن من فعل اساسي اللي هن مثل باسي كومبوزي مثل زمان باسي كومبوزي بيكون عندي من الاوكسيليير اتر او افوار او فيتور بروش او ممكن يكون عندي من فيتور بروش اللي هي دوتر طون في عندي من ازمنه ثانيه بس هلا رح نشتغل على الباسي كومبوزي كيف هلا بقدر انا ركب جمله من فيه بزمان باسي كومبوزي لا نيجاسيون سو كومبوز النفي انه هو بيتالف من اداتين Non, verbe ou une particule qui précède l'élément sur lequel porte la négation. Ou bien, il y a un élève qui non, après le fait. Ou bien, il y a un élève qui porte une adat. Il peut être pas, il peut être jamais, il peut être plusieurs. Dans le temps simple, dans le temps simple, on a pas. Qu'est-ce qu'on a plus? بدل encore حطينا jamais بدل toujours أو déjà ومنحط بعد الفعل rien ومنحط personne ومنحط nulle part بدل المكان quelque part مكان ما partout في كل مكان ممكن نحط aucun أو aucune بدل plusieurs أو quelques هاي بالزمن السامل على طول منثبت النوع قبل الفعل والdeuxième particule والجزء الثاني من النفي بعد الفعل هلا بالحالة هون راجعتها بالزمن السام بس بيكون عندي زمن كومبلكس مثل الباسي كومبوزي جي راكونتري سامي اي سي لو فيرب او باسي كومبوزي هون الفعل بالباسي كومبوزي سي فيرب راكونتري انا التقيت بسامي لا فراز دوفيان جو ني با راكونتري سامي شو حطيت هون لا نيجاسيون انكار كوا هو حاوت مين انكار لوكزيليير حاوت مين الفعل المساعد حطيت النوع قبل الفعل وبا بعد الفعل نو عفوا نو افون لوكسيليير اي با ابري لوكسيليير حطيت نو قبل الاوكسيليير وبا بعد الاوكسيليير اي ils sont sortis tard et si on a verbe sortir عندي من هون فعل خرج او باسي كومبوزي مي لوكسيليير فيرب اتر بس هون فعل مساعد اتر سي لا ميم شوز لان في الفعل بالزمن الباسي كومبوزي على طول عندي بني نو قبل الفعل المساعد والبا بعد الفعل المساعد الوغ بحاله النو والبا وين بيجي بحاوه النفي نو قبل الفعل المساعد والبا بعد الفعل المساعد tu as connu quelqu'un ici هل انت تعرف احد ما هنا ici on a verbe connaître on عندي بني فعل يعرف بالزمن الباسي كومبوزي شلون صارت؟ إلنا كونو بيرسون هالحالة لما أنا نفيت بيرسون بالأكسيليير بالأدفيرب بيرسون عوضت بدل كيلكان أحد ما هل حاوت الأكسيليير؟ عندي هون الأكسيليير هو شو؟ فيرب أفوار هل حاوت الأكسيليير ولا حاوت الفعل كلياته؟ لا حالة لما بيكون عندي مني بدل عوض كيلكان بالزمن الباسي كومبوزي بالزمن المركب الماضي مركب بحط النو قبل الفعل فعل كله مع الاكزيليير والبارتيسي باسي وبيرسون بعدها يعني ما بيحاوط الاكزيليير مثل النو والبا تي بارتي كيلكو بار هل انت رحلت لمكان ما سي لو ميم كا مثل حالة كيلكان دائما بدي انفي كيلكان بنيل باغ والنيل باغ بتجي بعد الفعل يعني بعد الاكزيليير والبارتيسيب باسي يعني ما بتحاوط بس الاكزيليير لا بتحاوط الفعل كله مو بس مثل النو والبا لا ما بتحاوط الاكزيليير بتحاوط الاكزيليير والبارتيسيب باسي J'ai reçu plusieurs lettres. Je n'ai reçu aucune lettre. كمان بحالت aucune هون لأنه lettre لأنه فمينا singulier حطينا aucune ما حطينا aucun. كمان حاوت اجت ال aucune بعد شو بعد الأكسيليير والبارتيسيب passé. Alors مرحلة no والبا هي بتحاوت مين بتحاوت الأكسيليير. أما مع personne ou nulle part ou aucun هي حاوطت الاكزيليير والبارتيسيب باسي هدول الثلاثه بحاوطوا الاكزيليير والبارتيسيب باسي اللي هن personne nulle part ou aucun هدول الادفيرب ثلاثه بس بحاوطوا الفعل المساعد والبارتيسيب باسي هن personne nulle part aucun et aucun
Mais le verset composé, on n'a personne, ou nulle part, ou aucun, aucune, ou après le participe passé. يعني بحطهم وين بعد اسم المفعول ما بحاوط فيهم الفعل المساعد لا بعد الparticip passé. Je peux résumer au passé composé منحط pas ou jamais ou rien ou plus entre l'auxiliaire et le participe passé. من هنا الادفيرب اللي بيجوا بين الاوكسيليير اللي بحاطوا بس الفعل المساعد هن pas jamais ou rien ou plus. Remarquez. Et si on a l'auxiliaire, on dit l'auxiliaire, peut-être non après l'auxiliaire, pas de l'auxiliaire, peut-être pas, peut-être jamais ou rien ou plus. Mine les bihawet, il participe passé, on dit mine yahon mine plus participe passé. Et ça, on dit mine. Non. Auxiliaire participe passé, بعد participe passé بجوز trois adverbes مثل ما شرحتهم هنا personne اللي هي نفي quelqu'un ou tout le monde, nulle part اللي هي نفي partout ou quelque part ou اسم مكان, aucun ou aucune اللي هي نفي quelque ou plusieurs. J'ai terminé la négation au temps composé. هلا هيك خلص التركيب النفي مع الزمن الباسي كومبوزي الماضي المركب. Maintenant, comment je peux répondre à une comment je peux répondre négativement? كيف انا بقدر جاوب بجملة منفية؟ Remarquons bien. Tu fumes encore? لساتك عم بتدخن؟ Et si on a le sujet tu? D'accord? Et on a l'adverbe encore. هلا شي طبيعي انه انا بدي ايميل انكور شو بدي حط بلو نسبه بس هلا عم يسالوني بانت عم يجاوبوا انت لساتك عم بتدخن بدي اقول لا انا بدي غير الضمير وبدي انتبه لشكل الفعل النفي بضل نفسه قبل الفعل الزمن هو عندي يا بسيط ما في فعل مساعد قبل منه رح حط نو وبدل الانكور رح حط بلو بس بدي انتبه انا غيرت جي شانجي لو برونون دو سوجي غيرت الفاعل صار جو غيرت شكل الفاعل لان الفاعل صار جو tu fumes encore non je ne fume plus لا ما عادت دخنت يعني انا كان سبق من قبل بتدخن بس هلا انا ما عادت كنت مساوي بساوي هاي العاده nous aimons les fruits vous aimez les fruits هل انتم بتحبوا الفواكه Non, nous n'aimons pas les fruits. حالتي النفي ضلت نفسها. لما بدي أنا جاوب بالنفي بتضل حالات النفي والأدفيرب الparticule de négation بتضل نفسها. النو قبل الفعل، البا بعد الفعل. تمام؟ بس شو اللي تغير؟ لما عم يسألوني بالبخنون personnel دوزيم بخنون personnel دو singulier tu أكيد عم يجاوبك أنت بدي أنا شو جاوب بأنا؟ باعتبار تغير الفعل بدي غير انا terminaison نهايه الفعل لانه صار عندي من الفعل جو عم يسالونا فو انتم فبدي يكون الجواب نحن كمان النفي ضل نفسه ما تغير ما بتغير تركيب النفي نهائيا وانما حسب الضمير هو اللي بيتغير وبيتغير شو كمان بيتغير شكل الفعل نهايه الفعل لانه نحن بالجواب عم نغير الفعل الضميرين هنا عندي من تو بالجواب بتنقلب لجو بدي غير نهايه الفعل لان صارت بالجمله الجواب الافيرماتيف نيجاتيف صار عندي من اياها جو هون الفراز انتروغاتيف كان عم يسالوني بالفو غيرته لنو شيء طبيعي بيقولوا لي انتم بدنا نجاوب نحن ضل تركيب النفي نفسه قبل الفعل وبعد الفعل بس شو غيرنا غيرنا نهايه الفعل نهايه الفعل ما بغير زمن الفعل لأنه ليش صارت الجملة المنفية الفاعل فيها هي نو أنا إجباري ضفت أو أن أس مو أو زد لأن هون الفاعل بالجملة الاستفهامية فو كوم إن ريزومي هلا عملت مثل ملخص إنه للأدفير بالفورم أفيرماتيف وفورم نيجاتيف إذا لقيت بالفراز أفيرماتيف الجملة التصريحية اللي هي ممكن تكون لاقي بقلب الجملة توجور أو ديجا إذا بدي إنفيهم لهدول الأدفيرب طبعا بحط قبل الفعل نو
وعواد toujours ou jamais, toujours ou déjà désolé, بحط jamais, toujours دائما أو déjà حط فعل دائم. أنا ما أنا فعل حط شو ما كنت عم ساوي, حدث ما كنت عم ساوي, فبنفي بجامي أبدا, toujours دائما نفيا أبدا. Quelque chose أو تو مثل ما قلت بداية, إنه بداية الدرس نفيا rien, لا شيء. Encore, ما زال, يعني أنا كنت عم ساوي هذا الحدث من قبل, بعدين أنا بطلت ساوي, هي نفيا. Plus, عندي مني quelqu'un, tout le monde, أو اسم, أو بيكون عندي مني اسم علم مثل محمد أو محمود, مثلا tu parles à Ali, أنت عم تتكلم مع علي. Non, je ne parle à quel à personne, أنا ما عم بحكي مع أي حدا. نفي quelqu'un, أحد ما أو الجميع أو اسم إذا لقيته بعد الفعل, حتى personne, لا أحد. نفي quelque part, هون طبعا قلنا للليو تعطيني للمكان, quelque part مكان ما, partout بكل مكان, او مثلا tu voyages à Paris, هل انت سافرت الى Paris؟ Non, je ne voyage nulle part. مثلا tu as cherché les clés dans ta chambre, هل انت دورت على مفاتيحك بغرفتك؟ Non, je n'ai cherché nulle part, انا ما دورت عليهم ولا باي مكان. C'est ça, نفي منه, هي nulle part. Quelques ou plusieurs, عندي مني quelques ou plusieurs, بعض الشيء أو كثير. نفي aucun ou aucune, طبعا بدي انتبه, هي معناتها أي. Je n'ai aucun problème, ما عندي مني أي مشكلة. Je n'ai aucun garçon, ما عندي مني ولا صبي. D'accord? Faites bien attention à aucun, بدي انتبه على aucun, aucun s'accorde avec le nom qui vient après. هي دائما تتطابق مع الاسم اللي بيجي بعدها. إذا كان masculin singulier بدي حط aucun, إذا كان féminin singulier بحط aucun. Jusqu'à ici, la honte, j'ai terminé ma leçon. أنا نهيت درسي. Dans votre cahier d'exercice, بقلبك تاب تماريكم, vous devez faire des exercices qui concernent la négation. في عندي منكم تمارين هي لازم تحلوها بدفتر التمارين بكتاب الاكزرسيس. Je souhaite que vous profitiez de ma leçon et attendez-moi à la deuxième leçon. Au revoir.